بسم الله الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والآخرة هم يوقنون
بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشهور منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس موتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل حادثه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين حاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ كثيرا صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ربنا افرغ علينا صبرا وثبتنا وانصرنا على القوم الكافرين اے مولا کریم جو قرآن پاک میں ابھی کیا تو تلاوت کی تو تمام پیش کی تک اپنی بارگاہ علیہ قبول و منظور یہ تو اسباب حبیب مکرم صلی اللہ علیہ وسلم سے متعلق حریت توفیق آج تک پیش کی جمال قبول و منظور بفضیلہ جلیلہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم حضور والدین کریم ازواج مطہرات اہل بیت ازواج صحابہ کرام تابعین تبع تابعین پیش کرنے کو قبول و منظور فرمائے بالخصوص خطب ربانی محبوب اسبانی شہباز الہ مکانی شیخ عبدالقادر جیلانی شیخ جلند کے مطالب پیش کرنے کو قبول و منظور فرمائے حجت الکاملین حضور داتکانی باشتری حجری پیش کرنے کو قبول و منظور فرمائے خواجہ غریب نواز معین دل حسن چشتی سنجی سلطان حید و خواجہ قطب مختار کاکی رحمت اللہ
حضور بابا فرید الدین سود نجش رحمۃ اللہ، حضور نظام الاولیاء زہید اللہ، حضور مختوم علی احمد صابردیہ، آقا مولا من چشم چراغ پاک جان حصے علی حاجی و حافظ سید نواز صلی اللہ علیہ وسلم پیش کرتے قبول حضور میاں عمر شاہ صاحب، اکمل شاہ صاحب، محبت شاہ صاحب، فیضی شاہ صاحب، بیتم شاہ صاحب، حیر شاہ صاحب، میرے آقا مولا حضور عزت شاہ جی سرکار، عبداللہ شاہ صاحب، راجہ عبداللہ شاہ صاحب، فضل شاہ صاحب، صوفی رضی شاہ صاحب، حضور احمد شاہ صاحب، دیگر احرام پہنچ سلسلہ باز سے اقمام پیش کریں قبول منظور سلسلہ قادیہ، چشتیہ، نقشبندیہ، سہروردیہ، ویسیہ، قلندریہ، جتنا حضور اولیاء اعظام دروان پیش کریں قبول حاضرین محفل جتنے عزیز کرو جو اتنے جہاں جوانہ دروان پیش کریں منظور مالک مرن واضح فرماؤ، مہربانی تصدیقی فرماؤ، جو شروعات ہوئی آقا مولا پاکستان افتان دی سکلیمن کرنا، آپس پیار محبت اتفاق برکت عطا فرما، مالک جنہاں نیک خواہشات نیک حاجات پوری فرما، بیماری شفائی کاملہ عاجلہ عطا فرما، ہر دن پریشانی دور فرما، قرض نجات عطا فرما، آقا کو جان شفائی قدر عطا فرما، ظاہر باطن بیماری شفائی عطا فرما، بلکہ پاکستان خصوصی کرم کر مہربانی کر دستگیر کر اپنے حفظ و امان ربی لا تزال فردوں وانت خیر الوارثین وصلی اللہ تعالی خیر خلقی بنور عرش محمد و علی صحابہ اجمعین برحمتک یا رب ذکر کریں دے